وڑی معصوم کہ دی چی ڈیڈ باڈی ایر ہے۔ غالباً ما شمئے دکھ درد بھی ہم سمجھاں۔ چی ہرچی رشتہ دار نشتگاں، ریلیٹیو نشتگاں، عام عوام نشتہ، ما آئی واسطہ تعزیت کناں۔ اور یہ جو واقعہ بوتا، ہرچی کہ جو ما گناہگاراں، منا اطلاع چہ منی ناظم ءَ نہ رستا، من شما دیما گوشگا۔ منا اطلاع اولی بوتا، ڈاکٹر صاحب ءَ منا اطلاع داتا، فون کرتا کہ ایدی واقعہ بوتا، من گوشتا من نوں کنفرم کنی۔ تو ایٹ اے ٹائم ایس پی ءَ را فون کرتا، ایس پی گوشی ما سرپد نہ ہوں۔ پدا ما فون کرتا، تئی سی ٹی ڈی والا را فون کرتا اور تئی کرائم برانچ والا را فون کرتا، گوشی اما بوتگا۔ من ہمے گپ جتا، اے نہ کہ گپ ءِ تہا منی دگہ غلطی ایشا چیزے ہستے، من کریکٹ کنگ ءِ کوشش بکنے۔ بلے ما ترا یقین کا ذات ءَ کہ تئی آرا داتا کہ بغیر ہمے تو انفارمیشن ءَ شتگے، اودا بلیدہ ریڈ کرتا اور ہمے مردمانی اگن خلاف ایف I R چاک بوتا، ٹیررسٹ ءِ بنیاد ءَ چاک نہ بوتا۔ تو بیا، ادا بیا تینے منی کرا، حال احوال پکرتینے، آئی طریقہ ہستیں۔ اور تو 10، 15 گاڑی اگن زورے ریے، او تو چاپا جنے، پدا واپس تئی مردم زورے ریے دیپا کوئٹہ۔ ما تئی اے سی ایس، ایڈیشنل چیف سیکرٹری ءَ ریکویسٹ کرتا، کمشنر صاحب ءَ ریکویسٹ کرتا کہ ہمیں ملزم کہ ایشاں برتا، ساری ملزم تی بیار ادا، ہرچ انکوائری بیتے، ہرچ طریقہ بیتے، ہمیں ایشانی لواحقین کہ دا نشتگاں آنی دیما بی۔ ہرچی کہ دا ہمیں نوٹیبل ہستاں، معززین ہستاں، شما ہرچ ڈیمانڈ کنی منی وعدہ انو من لکھین نے اور برزا ما دیم دیں۔ نوں باقی شما وت نشتگی گونڈو ءِ ہمرا افسوس بیتی، ہمے زاگ ءِ، منی مستر زاگ ہمے عمر ءَ۔ تو اے وڑیں کہ چیز بنتے، ظاہر ہے گپ ایشانی جو تئی لواحقین نشتگ ایشان تی افسوس بیتے۔ بلے منی ہمے گوں شما ریکویسٹ ہے، ہمے ہرچی کہ تی ہستاں سربراہ، ہرچ سربراہ کہ ہستاں سربراہ منی گسا نشتگاں۔ شما گوشے چیزے مردم، ہشت مردم، 10 مردم شما کائے، آیانی گپاں گوش بدارے۔ آیانی گپاں گوش بدارے، شما وتی گپاں بجنے۔ منی ہمے گوں شما گزارش ہے۔ واجہ، ورنا ناکو خلیل تفسیر۔ ہاں، ما زانی ترا ہو۔ زانی منا۔ ما درستاں چہ پیسر تر کسے ترا چہ یکیں سوال کنگ لوٹیں کہ آئی ءَ کسے اے تئی پاکستان ءِ آئین ءِ توکا کجام آئین کسے آئی ءَ را اے اجازت داتگ کہ یک مردمے بغیر ایف I R nominate نہیں، کسے تئی ادارہ ءِ توکا 24 گھنٹہ روت کیت، آئی ءَ کسے تک تئی لوگ ءَ 6 بجہ روت، وداؤٹ کسے any question, direct straight fire بیت، واجہ کسے رامز ورنا بی، شہید بی، رامز کسے زخمی بی، آئی مات کسے زخمی بی، اور من کسے پدا آئی ءَ را کہ آ وھدے کہ جست کن کہ شما چونیں مردمے، آئی ءَ را ڈائریکٹ کسے لوگ ءَ گیس جن اور گیس ءَ لوگ کسے ماندار۔ اولی سوال اش کہ آئی ءَ را کسے کجام قانون ءَ اجازت داتا۔ دومی گپ اش کہ خلیل پرچہ کسے بیگواہ کنن، تیا خلیل مجرم بوتا، خلیل کسے، خلیل نام ایف I R بوتا، خلیل نام کسے دگہ غریب واقعاتی بوتا، تو پائی پرچہ آئی ءَ را کسے برگ بوتا۔